እዝመጽ ወለዶ መጽዩሎ ተንሱ በአጀብ ይቀበሎ ሃይ በትዝርድኦ ዝፈልጦ መርሐባ ብልሓን ምጻእ ዌልካም ቪልኮመን ቤንቬኑ ቤንቬኑ ተንበሎ ዓቦ ንግበር ሓቦ ማያውዒና እግሩ ንሕጸቦ ነብላዓዮ ነስትዮ ነጽግቦ ነማምቆ ጋብን ደርቦ ነሰንዮ ነኽብቦ በትሩባ በትጎቦ ምስ ዓበየ ኽዓጅቦ ይምሃር የጽንዓዮ የንብቦ እቲ ባህሊ እቲ ታሪኽ ዓደቦ ዓደረኻ ንብሎ ንላቦ ዓደረኻ ኣሕሊፍካ ኸይትህቦ ንሓላፍ መገዲ ንወደቦ ሰንበት 26 መስከረም 2021 ካብ ስቱድዮ መስትያት ቤትና ምሳኹም ዘለኹ ዘካርያስ ክብረኣቤ ኣቐዲምና ንኹልኹም ኣመንቲ ክርስትና ርሑስ በዓል መስቀል ክኾነልኩም ንምነ ንሎሚ ዝተዳለወ ፍሉይ ናይ ሰንበት መደብና ተጻፊፉሎ ናብኡ ከስክረኩም ሰናይ ምክትታል። ሓንቲ መዓልቲ ኣብ ሓንቲ ከተማ ኣብ ዝብል መደብና ንሎሚ ምስ ርእሰ ከተማ በልጅዩምን ማእከል ፖለቲካ ሕብረት ኣውሮጳ ዝኾነት ከተማ ብራስለስ ክወስደኩም እየ። ነዛ ከተማ ብዕላማ ዘይኮነ ብሃንደበትን ብኣጋጣምን ሓደ መዓልቲ ተዛዊረ ክርያ ዕድር ረኺበ ነይረ። ናብ ዓባይ ብሪጣንያ ክኸይድን ክምለስን ብባቡር በዛ ከተማ ስለ ዝሓለፍኩ ጥራሕ ዘይኮነ ናብ ዓዲ እንግሊዝ ንምእታው ናይ ኮሮና ምርመራን ካልእ ዝፀፈፍ ወረቓቕትን ስለ ዝነበረ ግድን ከሓሰብክዎ ኣብታ ኸተማ ውዒለ ክሓድር ተገዲደ ነይረ። እቲ ኣጋጣሚ ዝሕረቕ እኳ እንተኾነ ንሕማቕ ናብ ፅቡቕ ምቕያር ስለ ዝከኣል ግን ነታ ኸተማ ክርኣን ምሳኹም እውን ከላልያ ወሰንኩ። በልጅዩም ኣብ ምዕራብ ኣውሮጳ እትርከብ ካብ ኤርትራ ብሰለስተ ዕፅፊ እትንእስ ሃብታም ሃገር እያ። ብመሬት ምስ ጀርመን፣ ፈረንሳ፣ ሆላንድን ሉክሰምበርግን ትዳወብ ኮይና ኣብዛ ኣዝያ ንእሽቶ ሃገር ኣስታት 11 ሚልዮን ህዝቢ ይነብሩ። በዚ ከዓ በልጅዩም ምስ ስፍሓታ ተነፃፂሩ ብደረጃ ዓለም ፃዕቂ ህዝቢ ካብ ዘለዎን ሃገራት ኣብ መበል 22 ብደረጃ ኣውሮጳ ከዓ ኣብ መበል 6ዱሻይ ደረጃ ትስራዕ። ህዝቢ በልጅዩም 600,000 ተኸተልቲ እምነት ክርስትና ኮይኖም እቶም 31,000 ሃይማኖት ዘይብሎም እቶም 700,000 ከዓ ተኸተልቲ እምነት ምስልምና እዮም። ዝተረፉ 200,000 ከዓ ካልእ ዓይነት ሃይማኖታት ይኽተሉ። በልጅዩም ብዕለት 4 ጥቅምቲ 1830 ካብ ኔዘርላንድ ማለት ሆላንድ ነፃነታ ድሕሪ ምእዋጃ ብዕለት 19 ሚያዝያ ናይ 1839 ከም ሃገር ኣፍልጦ ረኸበት። ኣብ በልጅዩም ዝርከቡ ህዝቢ እቶም 600,000 ተዛረብቲ ቋንቋ ዳች ወይ ሆላንድ፣ እቶም 400,000 ተዛረብቲ ቋንቋ ፈረንሳ ኮይኖም 100,000 ዝኾኑ ተዛረብቲ ቋንቋ ጀርመን ይርከብዎም። በልጅዩም ከም ሃገር ዝማዕበለት ሃገር ኮይና ልዑል ዝኾነ ናይ ጥዕና ውሕስነት፣ ትምህርትን ሓፈሻዊ ናይ መነባብሮ ምቾት ዘረጋገፀት እተቐንአ ሃገር እያ። ንሎሚ ግን ብዛዕባታ ናይዚ ሃገር ርእሰ ከተማ ዝኾነት ከተማ ብራስለስ ኢና ክንዛረብ። ኣብታ ከተማ ብቐዳምነት ዝበፃሕክዎ ነቲ ኣብ ማእከል እታ ከተማ ዝርከብ ሮያል ፓላስ ተባሂሉ ዝፅዋዕ ንጉስ በልጅዩም ኣጋይሽ ዝቕበለሉን ገለ ክፋል እውን ቤተ መዘክር ዘለዎን ግሩም ህንፃ እዩ። እቲ ህንፃ ብፍሉይ ቅዲ ዝተሃንፀ ኮይኑ ኣዝዩ ዓብ ህንፃ እዩ። ኣብ ፊት እዚ ህንፃ እውን ሮያል ፓርክ ዝበሃል ልሙዕ መናፈሲ ቦታ ይርከብ። ካብኡ ንታሕቲ ውርድ ኢለ ከዓ ናብ ሓደ ብዙሓት በፃሕቲ ሃገር ካሜራታቶም ኣዋዲዶም ዝበፅሕዎ ስፍራ እየ ኣላጊሰ። ኣብ ሓደ ኣንጎሎ ሓደ መንጫዕጫዕታ ማይ ኣሎ። እቲ ቅርፂ ብምስሊ ሓደ ህፃን እንዳሸነን ከሎ ዝተቐርፀ እዩ። እዚ ስነ ጥበባዊ ስራሕ ኣብ 1619 ዓ.ም ዝተሰርሐ ኮይኑ ኣብ በበይኑ እዋናት ይስረቕን መጥቃዕቲ ይወርዶን ስለ ዝነበረ ሎሚ ቅዳሕ ናቱ ንህዝቢ ኣብ ጎደና ዝቐረበ ኮይኑ እቲ ቐንዲ ናይ ቅርፃ ስራሕ ግን ኣብ ቤተ መዘክር ተዓቂቡ ከም ዘሎ ይንገር። ይኹን እምበር ናብዚ መፂኦም ብኣካል ዝርዩን ዝሰኣሉን ቁፅር በፃሕቲ ሃገር ማእለያ የብሎምን። ከተማ ብራስለስ 4 ዓበይቲ ናይ ባቡር መዕረፊ ንቁጣታት ዘለዋ ኮይና እቲ ሓደ ኣህጉራዊ መዕረፎ ባቡር ምድሪ እዩ። ካብዚ መንገዲ ባቡር ከዓ ባሕሪ ኣቋሪፅካ ብመንገዲ ፈረንሳ ኣቢልካ ናብ ዓባይ ብሪጣንያ ኣብ ውሽጢ 2 ሰዓታት ጥራሕ ምብፃሕ ይከኣል። ኣብኡ ዘሎ ተፍትሽን ምቁፅፃርን ግን ኣብ ዝኾነ ካልእ መዕርፎ ነፈርቲ እውን የለን። ምክትታል ዶባት ዘካይዱ ናይ ቤልጅየም ፖሊስ ንብረት ዝፍትሹ ሰራሕተኛታት ፓስፖርት ዝቆፃፀሩ ኮታስ
زخونه سب ولا بقيقا بزي حقاو أقباب كحلفو زي كإليب اتي بتحت بحرية حليفونا بعد انجليز اتو قل لريع ازيو زادا نقك مخانو كالي معالتي رؤسو زخاء المدب كنسر حلو إنا عب كتما براسلس قن حادا كالي معرفة بابر مدرلو عبزي نورد إلوم سوعو نقطة معرفة بابر مدري ازيوم بركت زبالو إرتراويان إرأيو بزحات كاباتوم كاب استفال علي حقارات أوروب أمتيوم ناب عباي بريطانيا نخساقرو زفتونيوم ملو معالتي أبتمن قد بابور دهاي زي حقاوي قعزو خحاتو يوعلمو أما سيأو نام معرفي أمي خادو إزي خبابزي بفلاي أبي أقامشت بزوح عطا فارس الشي يتقلون منزر الناون ببزحي زكايدو اللي بوتاقوينو بغاتري حيالو بسدة ثنياتات زونن عداقاتات يركبو كابز قد سيلي عبت ختما كرئ اللوز بالكو ونقر بيت صحفت أوروب أو حبرتي أوروب أو حبرت عبيتي أقدس تركباتو عبز ختما إيو زكايد عسران شوعتن أبالات حقراتون عب إيروب أو حبرت وكلتن اللوون إيروب أوي كوميشن ون عب كتما براسلس زركب كوينو ني أوروب أ بايتو وي بارلامنت كن عب كتما ستراسبورغ أفرنسا إيزولو بز مخنيات كا براسلس عبي بوليتيكاوي اقداس النت زلوا بزحات بوليتيكنياتاتون زنبروا اقداسيت كتماية كالي قدن كرئ زلوا بوتا اتي عبي ماكل اتخاتما زلوا بعبي عداقاز فلت سفرا خوينو عبز زلو هنساتات عزيو عزيو عدنا اخوينو عبي شحنت شعاتميتين تيسعان شمانتن بتكال يونيسكو افلت او زرخب بوتاي ازي قنا كاب عسر تخل تخفل زمن نايتا ختما ماكل زنبرا سفرا عب عسر تربعة تخفل زمن وعوع نايني قد ماكلي نيرو بزي كازي بزح بوليتيكاوي من كسر عسات استخايد اللونيو ناب النت قلي ناي كنشا وانقلاوين عبزي كمزي قاتلو تغيرو نيرو حما اقات اموخينو عب عمته شحنش دشتميتن تسعان حموشتن ازي عدن ناق اقرما زلو وبوتا بوتا هدرات فرنسا عاني نيرو بزيكا اتي نايزا كتما بيت صحفت من محدار كتمان عندتاتن انت زي كوينو كالو كلو كم زينا برخونه ده حرقن كم اندقنا سلستهانسه لومي عافي مسحب بتحت هاقر كوينو استفال عليو هوتيلاتن بيت مقبتاتن حقوي في ركب عب كرعاتو عبي كده مسنبت عمباباتا تشييت سباتون بهيلوهم نحد حدوم يرخبو للو انا نابتبوتا مس بتحكو اقات امو كوينو زخونه موزيك او مرئيت سلت سنحي نتو قلقل نايمس على عدل اي رخبكون اتهاوهو قن داس زبلي نيرو براسلس استفال عليو الباساتن كالئ نقراتن كتشمتهلم التخيل سفحتين عداقا قدناتات اللووا كالئوت عبزي زي تقاسنا يوم عزيوم عدن نقط زخونو كررأيو زقبقوم هنساتاتن بيتا مذكراتون اللو زنبرقزي حادا معالت ترحسل زخونقن نخلو كنبتحو اي كألنان كبرات تخاتاتلتنا ازي واترو سنبت النقربو كابي بوليتيكاوي تحستو وزقزبالي مهارن الزناقعن مدبنايو زبت احنا يوم كتماتات بوتاتاتن حقراتن بمتقنو نفخم كنقربم كنفتنينا مستياتنا ندقى جيرنا نتقبرا قالوت حقراتون كنقربالكم عفتنا اينا زلنا سلا اتكاتاتولنا عزينا نمسكن تصبح كسابنا الرخب بروخ سنبتن رحس بعالن يكبر لكم مستيات بيتنا مستيات بيتنا نحكينا مثل ارتران من تصبرا استفال علي الصحفات تنك أسأس المسلطاتن كعلى محتساتن حيزا بذكار عسك برعب إننا ترى الوضع التغرب مدى بيان كوفوتي لساني من يزع عطواني هاي سجد عني عبد أحوت ملاخي قطع وخيبنا مستلي فتحي